حارتنا هيوتنا انت خيكون مالك كم بسنكم خانو كين لما مدمو ما انت خاب صقا خين قدل ما انت خاب سناي نجر ما انت خين قدل بسلام زنبرو بسلام زفلطو بفقر زفلطو بفرقم زفلطو اب كند مخان بقيق ازفلطو بحرت زي قبرو ما انت خين خون بزخا خاب صقا ما انت خين قدل حدقت زلو نابرا منبر ناي تنساي حد نجر زخا حد شيوت ويكا تنساي لبونا سلازا صعابي تنساي لبونا خاب كفو قبرنا بسناي قبر متنسا ناي لبونا تنساي ناي منفس هيوت مهلاو حقي هيوت مهلاو مالك إذا قل زي انتاي تنساي حدش هيوت سلازو حابلناي قولسي معرف سلسة دخنا نبدأ بسماعي حلو لبكم وتنبيا قناة تزيم وزيمة بليكسان كابوز وسلتو سلازو خانا مالتي بس يهالو لبكم لبهم أو سماء يهالو يهالو ويهالو بسماء لبنا قولسي معرف سلسة انتهي ولا الله خفقد حدا قولسي معرف سلسة خفقد حدا دقيم مس كريستوس تنسيهم من تغينكم سي نتي كريستوس أبي من أملاك تقميت وزلو نتابلع على زلو دليو انت تغينكم حجي دقيم مس كريستوس تنسيهم من دعرقين زي تنسي قدمكم موتالو مشتو نتنساي نمسلو ويكان ناي تنساي ناي كريستوس تنساي نحبرو موتنا نموتو ندحر مسيل وترخي يا رب ما يعرفش دي شاف قد شوعات تزلو خميزبل موتنا نموتو انت مسلو بتنساي ودما حبراتنا حجي موتكم ناي موت ناي قيتا موت مسيل ولر حبيركم ولا خمدو اويا اوكي كوم ندحر كوينو سو بتنساي ناي كريستوس دما حبراتنا موتنا نموتو انت مسلو محتمنا صنعيو مسلنا كهلو محتمنا صنعيو مسلنا كهلو نموت سعرنا هيوت من تخري ما نذكر هذا مزمور زيها لونج تايم زماري قرماي كزمران دي سمعيو كسابلو مسمعي فلتن تاقت مهطع معاتيا موتنا نموتو انت مسلو محتمنا صنعيو مسلنا كحلو قال لي اني قنجو نعس كده يبن حرك الزمر لنا خيل كنسا يا محتمنا صنعيو مسلنا كحلو ثانك يو شير تقول يسوس فقريو تبل زله هو تبل زله ثانك يو بزح شير تقبل الله صقا وزحل كذا حوي يروح مس كريستوس تنسيكم من تخينكم سي نتا كريستوس ابي مان املاح تقميتو وزلو نتا ابلا على زلو دلي افدي بيس كريستوس هاجرنا بسماياتي مشيبل هاجرنا بسماياتي كابرمات مدحنينا زخونه كريستوس نعو نصبلونا يا ابزنت هيبل الله حجي دغيم كريستوس مس كريستوس تنسيكم من تخينكم سي نتا كريستوس ابي مان املاح تقميتو وزلو نتا بلعلي زلو حساب ابلعلي محرتي زلو ولدتا بسماي زلو ابوهم من تخصم ما يسيل بويتا بعدو نسون حاتانن تماليس الله سو قولتي معرف سلسة باولوس انتاي له دقيم مس كريستوس تنسيكم انت ميتكم سي نتا كريستوس ابي مانا املاح تقميت وزلو نتابلا على زلو دليو فغلته مويتكم يخم لتا هيوتكم دما مس كريستوس اب املاح تسوير الله او مويتكم يخم حجي مويتكم يخم حجي فنطرطر زبلو فنطرطر زبلو زي موتو كاف سقاو نغروم كابناتهم نغر كابناتهم حساب زي تلاقو اب كريستنا سلازلو كل غزي شغرينا سو باولس مس كريستوس ميتكم اب سماي يالكم ندحركمكم نتا كريستوس اب سماي زلو نتبلع لزلو نغر حساب سو ميتكم يخم اتا هيوتكم دما مس كريستوس اب املاح تسويرا الله يلو مس كريستوس اب املاح تسويرا الله ابزي حجي اوان كويناسي غنا بسمايات አሉና ነዚህ ምስጢር ዝተረዲኩም አለ ዘምحوتي ቤተክርስቲያን ክንብል ከለና ሓድነት ናይ ቅዱሳን ክንብል ከለና ተረዲኩም አሉ
ابزي كوينا زلنا ግን በትምስጢራት አቢልና ክርስቶስ በመማና ዝረኸብና ይሲ አብ ያለና ሕጂ አብ ዘለና ግን ህይወትና በሰማያት አለ መስሞትና ኸይ ናበይ ንኸይድ መስለኩም ዛብ ድሕሪ ዘላ ባክግራውንድ ትሪ ዋላሁም ታይት ከም ዘላ ወልካም ዲላ ኸሪያኩም yeah the church is not divided by death ረማዝ ዳዊት ክርስቲያንሲ ሞት ዘይፈላልያ ቤተ ክርስቲያን ማለት እዩ እቲ ንሕና ሓድነት ጌርናሉ ዘለና ሲ ብሞት ዲቫይድድ ዝኾነ ኣይኮነ ክጅመር ከሎ ከይሞትና ከለና ህይወትና ኣብቲ ክርስቶስ ዘለዎ ኣብቲ ላዕሊ ኣብ ክርስቶስ ተሰዊራ ኣላ ሕጂ ኣብ ሓደ ክርስቶስ ርእስና ናይታ ማሕበር ስለ ዝኾነ ኣብ ሓደ ክርስቶስ ስለ ዘለና እቲ ሓደ ኢድ እቲ ሓደ ጻብዕቲ እቲ ሓደ ኣፍ ልቢ እቲ ሓደ እግሪ እቲ ሓደ ኢድ ኮይና ኣብ ሓደ ሰብነት ናይቲ ብዙሓት አካላት ናይቲ ሓደ ሰብነት ስለ ዘለና እዩ ማለት ሶ ቤተክርስቲያን ብሞት ዲቫይድድ ዝኾነት ኣይኮነት ስለዚ መዊትኩም ይኹም እቲ ህይወትኩም ድማ ኣብ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ክርስቶስ ህይወትና ምስ ዝግለጽ ሽዑ ንስኻትኩም ምስኡ ብክብሪ ክትግለጹ እዩ እቲ ንጽበዮ ዘለና ማራናታ እንዳበልና መደምደምታ ናይ ትንሣኤና ዝኾነ መደምደምታ ናይ ነፍሳትና ናይ ድሕነትና መደምደምታ ዝኾነ ቅዱስ ጴጥሮስ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ገሊጽዎ ዘሎ ማለት እዩ ያ እቲ ናይ መወዳእታ ድሕነትና ዝኾነ ወይስ ድሕነት ነፍሳትና ንሱ ምስተገልጸ ክንገር ብዘይክእል ሓወስ ክትሕጎስ ኢኹም ኢሉ ሕጂ ከይረኣናዮ ኢና ብእምነት ነፍቅሮ ዘለና ድሓር ግን ድሕነት ነፍሳትና ምስ ረኸብና ክርስቶስ ምስ መጽ እዚ ናይ ስጋ ነገር እዚ ምስተረፈ ማለት እዩ ክንገር ብዘይክእል ሓጎስ ክትሕጎስ ኢኹም ኢሉ ስለዚህ ነታ ኣብ ምድሪ ዘሎ አካላትኩም ቅተሉ መንዘርና ረኽሰት ፍትወት ስጋ ክፉት ምኒት ስስዐ እዚ ድማ ኣምልኾ ጣዖት እዩ ልዒሉ እንታይ ኢሉ መዊትኩም ኢኹም መዊትኩም ኢኹም እወ ሰብ ምስ ሞተ እንታይ እዩ ዝኸውን ነፍሱ ካብ ስጉእ ትፍለ ምሽ ዶ ነፍሱ ካብ ስጉእ ትፍለ ስለዚ ነፍሱ ናብቲ ክትከዶ ዘለዋ ትኸይድ ስጉእ ድማ ኣብ ምድሪ ይተርፍ እታ ኣብ ምድሪ ዝተረፈ እንታይ ይኸውን ይብስብስ ይመውት ሕጂ ህይወትኩም ኣበይ ተኸብዓበይ ኣላ ኢሉ ሕጂ ሞይትና ኢና ካብ ምንታይ ካብ ስጋዊ ነገር ኢና ሞይትና ምሽ ዶ ተገዚርና ዶ ካብ ኣካላትና ተቆሪፁ ዝተደርበየ ተገዝረ ነገር ኣሎ ዶ ንሱ ተኣረጊት ሰብነትና ተኣዳማዊ ሰብነትና እቲ ዝተበላሸወ ምስሊ እዩ ምሽ ዶ ሕጂ ምስ ክርስቶስ ሞይትና እንድሕር ኮይንካ እታ ህይወትና ድማ ኣብ ክርስቶስ ተሰዊራ ኣላ እሞ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ኢሉና ያ ሕጂ ከምኡ እንድሕር ኮይኑ ህይወትና ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ እንድሕር ኮይና ስለዚ ዝተፈለናዮ ኣሎ ማለት እዩ ስለዚ ብሰንኪ ህይወትና ኣብ ሰማይ ምህላዋ ድማ ኣብዚ ምድሪ ዘሎ ነገር ሞይትና ኢና ማለት እዩ ኣብዚ ምድሪ ንዘሎ ስጋዊ ዝኾነ ነገር ሞይትና ኢና ሕጂ ከምኡ ኣለና ስለዚ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቅተሉ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቅተሉ ህይወትና ብሰማይ ኦኬ ኣብዚ ምድሪ ዘሎ ነገር ከ ነቲ ብስጋና ኣቢሉ ኦኬ ዝምባለ ሓጢያ ስለ ዘለዎ እዚ ስጋ እዚ ማለት እዩ the only thing ክንወፅእ እንኽእል ነቲ ኣብ ሰማይ ዘሎ መንነትና እንድሕር ሓሲብና እዩ ምሽ ዶ ዘምሓት ህይወትኩም ኣብ ሰማይ ምስ ክርስቶስ መይትኩም ተንሲኢኹም ኢኹም ኦኬ ሶ ኣብ ክርስቶስ ኣበይ ኣብ ሰማይ ዘሎ ህይወትኩም ኣብኡ ሕሰቡ ምክንያቱ ህይወትኩም ኣብ ሰማይ እያ ዘላ ኣብኡ እያ ተሰዊራ ዘላ ስለዚ ነቲ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ከቕተልዎ እተ ምድሪ ዘሎ ኣካላትና እንታይ እዩ ወይ ከዓ እተ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቅተሉ መንዝርና ረኽሰት ፍትወት ስጋ ክፉት ምኒት ስስዐ እዚ ድማ ኣምልኾ ጣዖት እዩ ብሰሪ እዚ ነገር እዚ እቲ ቁጣዕ ኣምላኽ ኣብቶም ደቂ ዘይምእዛዝ ይወርድ እዩ ንስኻትኩም ኣብኡ ክትነግሩ ከለኹም ቀደም ብኡ ትመላለሱ ነበርኩም ኣብቶም ዘይእዘዙ ይወርድ እዩ ኣብዚ ከምዚ ዝበለ ነገር ከዓ ቀደም ኢኹም ዝነበርኩም ንስኹም ሕጂ ቀደም ነይርኩም ሕጂ ግን ሞይትኩም ተንሲእኩም ክንስኹም ዘና ከምዚ ዝበለ ነገር ትነብሩ እንድሕር ኣለኹም ዕለት ነዚ ነገር እዚ እንዳቐተልኩም ትኸዱ እንተዘየሊኹም ጥፋት እዩ ቀደም ዝነበርኩም ኢኹም ነቲ ቀደም ዝነበርኩም ሕጂ ከዓ ትነብርዎ እንድሕር ኣለኹም ከምቲ ቀደም ኣብ ደቅቶም ዘይምእዛዝ ሕጂ እውን ካብ ቁጣዕ ኣይትመልኩን እዩ ዝብል ዘሎ ጳውሎስ ኣምላኽ ንሓጢኣት ዘለዎ ኣፕሮች ኣይተቐየረን ስርየት ኢና ረኺብና ዘለና ትሕት ክንብል ከለና እንመሓረሉ ያ
نت منفس قدوس بمسمع نئززلو كيدان يقيمو زلو زخون عينت حاتياتك يغرز تبعله زتسري ابز التسري يلو زمننا ننبر زلنا ግን ከምቶም ዘይተማሕሩን ነበር ተቆይና ከምቲ ቀደም ዝነበርናዮ ሕጂ ኸኣሉና እንድሕር ኮይና ግን ድሕነትና ትክክል አይኮነን ማለት እዩ ምእማንና ትክክል አይኮነን ወይ ከአምሉ አይኮነን ማለት እዩ ሕጂ ግን ንስኻትኩም ነዚ ሁሉ ኩራ ምንፅርፃር ክፍኣት ፀርፊ ዝሕፍር ዘረባ ካብ ኣፍኩም ኣርሑ እዚ ሁሉ ዝበሃል ዘሎ ተባኣመንቲ እዩ እዚ ሁሉ ዝበሃል ዘሎ ተባኣመንቲ እዩ ንስኻትኩም ነታ ኣረጊ ሰብነትኩም ምስ ግብሩ ቀንጢትኩም ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ፍልጠት ነቲ ንፍልጠት ዝሕድስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይተሓሳሰቡ ዋው እንታይ ይብላል ትሰምዑ ኣለኹም ንስኻትኩም ነታ ኣረጊ ሰብነት ቀንጢትኩም ምስሊ እቲ ሰማያዊ ክንለብስ እንድሕር ኮይና ንክርስቶስ ዝለበስናዮ እቲ ኣረጊ ሰብነትና ብጥምቀት ኣቢልና ምስ ቀተልናዮ እዩ ኣሚንና ተጠሚቕና ኣረጊ ሰብነትና ቀንጢትናዮ ናይ ክርስቶስ ምእንቲ ክንከውን ኣረጊ ሰብነትና ክጓሓፍ ነይርዎ ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርና ነቲ ኣረጊ ሰብነትና ምስተቐንጠጠ ከምቲ ምስሊ እቲ ዝፈጠሮ ጌርና ማለት ነቲ ብምስልን መልክዕን ኣምላኽ ዝተፈጥረ ሓድሽ ሰብ ልበስዎ ምሽሎ በኤፌሶን ምዕራፍ 4 ነቲ ብመልክዕን ብምስልን ኣምላኽ ብምናይ ቅድስናን ብመልክዕ ኣምላኽ ዝተፈጥረ ሓድሽ ሰብ ማለት እዩ እዚ ዝኸውን ምንታይ ነቲ ኣረጊ ሰብነትና ብምቕንጣጥ ስለዚ ነቲ ምስሊ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ፍልጠት ዝሕድስ ነቲ ንፍልጠት ዝሕድስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን ይንበር ኣብኡ ፅርዓውን ኣይሁዳውን ግዝረትን ዘይግዙርን ዘይግዙርን ወይ ከዓ ግዝረትን ዘይግዝረትን ባርባርን ስክትን ባርያን ጨዋን የልቦን ከመይ ዝበለ ሓድሽ ቃላት ይብዝ ዘሎዳ ياريكم حجي نحنا بسقا خنملالس كلنا يا ابسقا كبرون زي كبرون زبحال زحاشن تحت زبالن زبحال باريان چوان زبحال الله ابسقا خوم كله سبات نتعارقي سبنتهم قنطيطهم نمسلا املاح بزمسل مقد خلوبسو خلو ግን بتحدش مننت اب قدم املاح چوان باريان يلا روحون قربان لعلن تحتن زبحال يلا كله كريستوس أب كلن بخلن ملؤ من تكون أو جواز بعال يلن أو باريا زبعال يلن أو أحزابن حزبن زبعال يلن كريستوس أب كله بخلو ملؤ سلازخوانا ماله يا سلازي بتحدش توليدو مثل أملاخ مثل تسمايا وبزخوانا مجدي نابو كريستوس بدو محاسيبو سلازغرب الناس دما كاب نجدهن كاب أحزابن كاب عاليتن كاب كلن أكيبونا أبو كانت غيرو سلاز قربنا اي معناتي اذا وصيت نايتن ساي زم حواتي نايتن ساي حدش هيوت بناي لبوناتن ساي منباري كاو حليف دما كمتن قدوسان انستي نايتن ساي ابسرتي مخان كريستوس تنسى اموتان كريستوس كموتان تنسي بمنتاي بعبن حيلن سلطان او what happened بدحريو لسيطان اسيرو الشيطان ريستريكت غيرو قدم اب لعلتهم زي مزاز بمقدم نخدو اطفيوم نيرو نغيسو نيرو اب ايرا سلطين نيرو حجي جن ديس ارمد كوينو اصوارو زنبر خلو كل تغفيف اب قدم كل دما استحافيرو تنساي مستنسى كريستوس نعنا حيزونا مستنسى نعنا وكيلنا مستنسى نعنا تسكيمنا مستنسى نساتهم حافيرو من نتي سلطان موت اب ايدو حيزو ملوء زمنهم نتهم لك املاح كاب እግዚአብሔር ተፈልዮም ملوء علميهم افتحتي فرحات موت تقنيهم زنبرو نعوم بملوم استحافيرو حجي نساتهم بينا يا صهر غيروم يمزغزونا نيرم بز سغازي از سغازي دما موت زخونه حاتيات هياو حق مسيو ስለዚህ حاتيات هياو كوينو እዚ سغازي خا موت كوين شيطان زغزانا زنبره بزي فلش زي أصوارو إذا سجاناي إذا سجازي زمويتو زي زبس زنبرة دم خم تداويت زبالو سلتن ساي كريستوس ريو يا سجاي أم مقابر كبس نفسي أبسيول سجاي دم أم مقابر كبس هيتحرقوني خازبالو سلتن ساي كريستوس ريو سلازخونه أتي بموت تجزي أم مقابر زوارد زنبرة زدر بزنبرة نسو مستنسى سلازي بسيط أنا بيلو بحاتي أتابيلو
بموت عبيلو قرينو سلطينو زنبره restricted كوينو مالتي لومي التحبل بجزء أفغان كيخ بناي وشت أو دليت كيخ أملاخ أي فتنكان أملاخ بخوف أي فتنكان مالتي التسيط عن حيلي يقول له نعخا مساكا ديسيفك جبرك خاليو حسابك هو بك خاليو إذا أبا خاذوا لصقاقن كم تأمس يزلو حقي يكونن حقي بكامبر حيلاي بكا حقي زفلتك ما تنزفلتك هي تقبس للصغاغة ما تنزفلتك هي زي تكبر بلا كامبر كم يجركا خم زي تقبرو ويكا خم يجركا خابو خم زد حنا ينقركا أي تكبر يزو لك سلازي حاتياتك صوص كبر نعو يخون كبر لسوم يخون تبارك أبو تبارك زبير يقوم تدربين على زلغرنا ناو أملاخ زغربنا سينا سلازي لومي ناي تنساي مسكرنت كم تنقدسان انستي نسوس ابزيرلون تنسيلنا نمسكر سبات كون الله كما اديتاتنا كما ابوتاتنا كم تمحواري تنساي كريستوس تنسي يكون بالكلنا ازو كل نبلو زلنا إنا نشكم زلنا تنسينا إنا او امنتنا كنتو يكونت امنتنا زربح امنتنا تسفا زلوي رقصنت هيوت زلوي امنتنا كنتو يكونن حواريات نخنتو يكونم كم تعب فيسون كم تباولوس مس عراويت قالس كله نو زمصي هيوت سلازلوي كم تم بلعنا ستينا نخير ناي صباح ነገር አይንፈልጥን እንዳቦሉ ዝخور ዝነበሩ ዘይኮነስ ከሳም መስ አራዊ ዝቃለ ዝነበረ ጳውሎስ ዝመጽ ዘሎ ክብሪ ስለዝራአዩ እትዝሪዮ ዘሎ ቅድሚ ዘሎ ጸገም ምስቲ ዝመጽ ዘሎ መለኮታው መግላጽን ዕረፍትን ዝመዛዘን አይኮነን ስለዚህ ምስክርነቱ ሐቂያ እምነትና ሐቂያ ክርስቶስ እንዚዩ ሶ what is the result نحن በሐጢያት የለና እንጂ በሐጢያት ዘይ ለኻን ድሕር ኮይን ካናይ ትንሳኤ ነገር በኸምዝ እንድሕር ተረዲኹም መዛም ፋቴ ቤተክርስቲያን በኸምዝ እንድሕር ተረዲያቶ بحاتيات كاي اللي خان سلازي تنساي لو ما اي تحزن كتب لك خلا نافتي ما اد ويتا دي تقرب له مخنيات حجن تايالو انجرا بمقراس ناي حواريات تمرت لك اوكي سو حبرت مس قدس انت تغبريها ابزام موت زي فلاليا بيت كريستيان الله كومينيان الله سغا ود املاح تقبل ما اد ويتا تقبل كريستوس سنسي اندحر كاين منسخه بحاتيات تزيليها امنتك ها كنتي كونتن امنتي مسكرنت حوالات كنتي كونن كريستوس تنسيو سو تنسيو تبزلخنا مع مقريدو سلازنبري عريغو تبزنبركا وريدو سلازنبري تنسيو تبزلخا ميتو سلازنبري سو زموتلخ اريزن الله نسخا بقسلو ما انت تفوسي مقصاحتنا ابو زوردسي نسخا سلام ما انت تركبي نسو دخا زخونسي بخلاي كورنثوس ምዕራፍ 8 ተዘሎ نسو دخا زخونس بدخنتون السحابتام انت تكوني نسو حابتام كله دخا زخونه نسو حاتياتنيا زخونه ويكا حات زخونه سي بقو صدق املاخ من انت خصميو حجي ديخا نزي تنساي تقبل كاين الغالب ويش اورثودوكساوي سلازبلكا طراي صدقكا خوين تسميعكا ويش اورثودوكساوي سلازبلكا طراي جله نجر تسفا زلكا خوين تسميعكا حاله خافتم اعنود ناي بيتكريستياننا مستير ناي غويتا ما ادنجرا مقراس ويكا قدس قربان عند امنتنا عند حركوين مس كريستوس كومينيون انريلو بقى كومينيون ማለት مس املاح حبرت حاتياتنا خمز تسريلنا اكل نايزا بيتكريستيان زي انو مخان اكل حاتياتهم نايز تحدقلهم بدم نايت جنشل نايز تحاسبو بدم نايت جنشل كداونتهم نايز صعدو سبات مخاننا اميننا اكل نايزا بيتكريستيان زي عند زي كوينا ايناي هيوت تصبلها صديقو ابز مدرزي بصدقه تزي تملاليس كاينا هيوت ابلوم زي جمركا ابزا بيتكريستيان زي ابزا ميليتانت زخونه تغاداريت بيتكريستيان دخام زلوا بيتكريستيان ابزيا راسخا مرميركا ابز بصدقه تزي تملاليس كاينا هيوت كتصدق تصبلها انتي ربيحكا اورثودوكس ناي مخربحو انتي ايهداو ناي مخربحو انتي مشي له باولس ايهداو ناي مخربحو انتي اذن ولا صنحنا تنساي ነገር ተቀቢል ካይልها ክርስቶስ ተንሲል ካላ በዓል ዲኻ ተብዕል ዘለኻ بعال اتمبلع اتمستاي نتترجم شفين الكالو ويسناي بحقي بز تنساي زي كريستوس تنسي سلازي انا بحاتياتي يلخون انا زدوخم زي موداتا زي ولهم حاتيات صبسي بموداتا زي ولو بدل كسن زي كالسبسي نو كريستوس تنسيو امين سو زموته سلا حاتياتيو زن سلا صدقي تنسيو سو قدم كم تبارر عباقي خوم نيره
ሕጂ ግን ናብቲ ጓሳ ነብሳትና ዝኾነ ናብቲ ሓላዊና ናብ ክርስቶስ ናብኡ ተመሪስና ኣለና እዩ ስለዚ ክርስቶስ ተንስኡ ሶ ከምቲ ጳውሎስ ዝበሎ እምነትና ከንቱ ይኮነን ወምስክርነት ናይ ሐዋርያት ናይ ቅዱሳን አቦታት ድማ ከንቱ ይኮነን ሪዛልቱ ድማ ንሕና በኃጢአት ይሉና ክርስቶስ ተንሳ ሞታን ሞተ ወኬዶ ለሞት ክርስቶስ ካብ ሞታን ተንስኡ ሞይቱ ድማ ንሞት ስዒርዎ እዩ ሶ ሪዛልት ለለው መቃብር ነቶም መቃብርና ሞትን ዘለና ወሃበ ህይወተ ለዘላለም ዕረፍት ህይወትን ናይ ዘላለም ዕረፍትን ሂብና ኢሉ ኦርቶዶክስ ሙኻና እዚ ተቀቢልና የለና ወይስ ኦርቶዶክስ በሙኻና ጥራይ ስም ሒዝና ንጎይና ሓልና ኣለና ያ ኣብ ትንሳኤ ክንዝክሮ ክንሓስበሉ ካብ ንኽእልን ካብ ዝግባእ ነገር እዞም ነገራት እዮም እዮም ሓደ ኣብቲ ናይ ትንሳኤ ናይ ክርስቶስ ትንሳኤ ዝሰብኩ ዝእውጁ ወረለና ብስራት ኣለና እንዳበሉ ዝእውጁ ክርስቶስ ተንሲኡ ኣብዚ የሎን ዝብሉ ማለት እዩ ከምኡ ክንከውን ኣለና ትርጉሙ ከዓ ብምርዳእ ማለት እዩ ኣብዚ ሕጂ ዘሎ ግን ናይዛ ብትዕቢት ሰኺራ ዘላ ቤተክርስትያንን ብትዕቢት ሰኺሩ ዘሎ ኦርቶዶክስ ይኽብል መወዳእታ ዘይብሉ ንሓንቲ ንእሽተይ ሕጊ ዘይእዘዝ ግን ማዕተበይ ካብ ዝብንጥስ ክሳደይ ክብንጥስ የገለ እንዳበለ ዝፍክር ከንቱ ዝኾነ ከምታ ናይ ሎዶቅያ ቤተክርስትያን ማለት እዩ ሃብታም እየ ዝብል ዝተርፈኒ የብለይን ዝብል ሕሉፉን ትሩፍን ነገር ኣሎኒ ዝብል ግናት ቤተክርስትያን ዘሎ ኣምር ናይ ድሕነት ኣዕኑድ ናይ ድሕነት ግን ክቕበል ዘይክእል ንስሓ ምስጢር ቤተክርስትያን እንድሕር ኮይኑስ ዘይንስሕ ቁርባን ዓንዲ እምነትና እንድሕር ኮይኑስ ዘይቅበል ግን ኦርቶዶክሳዊ እየ ዝብል ማለት እዩ ከንቱ ዝኾነ ሰብ ዕውር ዝኾነ ንዳይ ዝኾነ ሰብ ርእሱ ክምስክር ከሎ መጀመርያ ዝነበርና ጥንታውያን ኢና ገለ ዝሓስብ ከን ኢማጅን ፕሮቴስታንት ሕዋትና ስጋ እንደምናይ ጎይታስ ሓቂ ኣይኮነን ኢሎም ኢልና መናፍቃን ምሽ ንብሎ እቲ መናፍቅ ትብሎ ማዕዲ ጎይታ ትንሳኤ ዘኪሩ ትንሳኤ ሓሲብ ክርስቶስ ሞይቱለዩ ዘን ተንሲእ ለዩ ስለዚ ኣነ ብሓጢአት የለኹን ኢሉ ተሰሊፉ ማዕዲ ጎይታ ዝቕበል እቲ መናፍቅ ትብሎ ንስኻሲ ተሰሊፉ ማዕዲ ጎይታ ይቕበል ካብ ሕብረት ሕዋት ዘለዎ ሓደ ከይተቐበለ ዝወፅእ የለን ግን መናፍቅ ኢኻ ትብሎ ግን ከሓዲ ኢኻ ትብሎ ኣብ ልዕሊኡ እንታይ ኢኻ ትገብር ብመዓት ትዕቢት ኢኻ ትዛረብ መወዳእታ ዘይብሎም ቃላት ኢኻ ትዛረብ እቲ መናፍቅ ትብሎ ተሰኪሙ መናፍቅ ትብሎ ተለኻ ነገር ትንሳኤ ተረዲእዎ ትንሳኤ ክእውጅ ወንጌል ክእውጅ ብስራት ክእውጅ ማዕዲ ጎይታ ዘለዎ ድማ ተሰኪሙ ሓደ ሰብ ከይተረፈ እንድሕር ዝቕበል ኮይኑ ንስኻ ከዓ መወዳእታ ዘይብሉ ትዕቢት ኢኻ ተርኢ ማዕዲ ጎይታ ሓቀኛ ኢልካ ናይ ሃዋርያት እምነት ኣሎኒ ትብል which is good ጽሑፍ ከምኡ ስለ ዝኾነ ቃል ኣምላኽ ከምኡ ስለ ዝኾነ ቤተክርስትያን ከምኡ ስለ ትብል ከምኡ ኢልካ ግን ኣይትቕበሎን ሶ እንታይ ዓብይ ስልካ ሓቂ ኢልካ ምእማንካ እንታይ ዓብይ ስልካ እንታይ ገይርልካ ሶ ዝኸምዚ ዝበለ ሂፖክሬት ዝኾነ ሂፖክሬሲ ያ ግብዘኝነት ዝብልዎ ግብዝና የጥፋአና ኣሎ ማለት እዩ ግብዝና ኸባና ይርሓብ ስለዚ እቲ ዝወላወል ክልተ ዝልቡ ሰብ ካብ ኣምላኽ ገለ ዝቕበል ኣይምሰሎ እዩ በቃ ክልተ ዝልቡ ሰብ ፍርቆ ብዓለም ፍርቆብቲ ናይ መንፈሳዊ ነገር ከብልታ ኣነ ሓቀኛ ኣነ ኦርቶዶክስ ኢሉ ዝምካሕ ናይ ዓለም ከይመርሲ ከይተርፎ ድማ ኣብ ዓለም ብዓዘቕትን መወዳእታ ኣብ ዘይብሉ ነገር ዝነብር ኣብዚ መፅኡ ስለ ኦርቶዶክስ ገለ ዝካታዕ ትቆርብ ዲኻ ኢልካ ግን ዘይቆርብ ኣብዚ ስለ ኦርቶዶክስ ፕራውድ ገለ ዝኸውን ንስሓ ዲኻ ኢልካ ግን ተነስዩ ዘይፈልጥ ሰብ ማለት حق خايوس أكاحجي بفلاي بقول دخامي هلونا قال نبها حال نخون جن عند إمنات مالتي قدوس قربانسي تقبل له نسها مستير بيتكريستياني تنسها دو إلكايو زي نسهان زي كبرن جن تمرت قبل إيه لزكرك قدوس قربان أي قبلن زي لك لكن قدوس قربان حق إيه لهم ما قص حيز عارو بس كم زعين الزحزن نداين نتيلا مالت سنكول زخنا ناي وانجلس إننا مالت كريستيان قولهم كم زي so called Christianity بحال زي so called Orthodox مالت Orthodox زي كونه Orthodoxاوي يعني لهم رسم represent زقولو كريستيان زي كونه جن كريستياني ناي لهم زمكحو جنته عند أمنتهم زولو مسحة كلش جن زي كبروا وزي يلو حق يبلو ما تقبره دخل بحال كله زي قبره كل قرآن ما عند قويته حق أي ناس عند مني زبل جن تقبله دي حال كايس هيك كبرني زبل كمان
تنساي كريستوس تنسي يزول اوكي بحاتيات كلها الا هانت ولا خلها انا حاتياتني اندي زلك فلي يكفل زي كل مالتي كم زبلس سم كل زخانه سبنا نايتالو ديكيا بيتيرسيا رؤسو زمسلو حافتام فساسي اخولن تروفن زلو تعبيتينيا قنت بأملخ زلو بأملخ كريو خلو قن نداي عور عراقو تزوزه زحفر عين دم عور زخونه مالت كريم اجن سو مصحف قدس كان ينبب كلنا نكريستوس زفلطون كريستوس زي فلطو من سوات الله رؤسهم زلو رأي خزارب خلو كريستوس يفلطو ويو اوكي كريستوس يفلطو ويو اذا ملو حق يكونن اتعطو قن انتايو كريستوس فلطا كادو نسخاس لرأسخا خمت بلا لخا سناي اوكي كريستوس كسلخا انتايو نسخاس لرأسخا خمت بلا لخا اوكي صحفات كسل رأسخا انتايو حان كان بحرقين كات تقاليو كمسكل الكازو لو سليخا نسخا يكون كان تقال ترداخا يمقدي ابزين نعنات نقرنا مالتي انا نرأسي زامنو انا نرأسي زبلونكم نقر ايكونا اتي صحف اتقال اتا بيتيكسيان اتي قال املاخن اتمردون سلخا انتايو لي يا نسخان كريستوس مفلات كازي كونس كريستوس فلتا كارو برأس خمزي لي قبرنا بسم كارو وانجيل يسبنا بسم كارو موتانا يتنسانا بسم كارو قبرن تأمرات مكلنا يقبرنا زبل وهو مرة إسرائيل 4 تنزلوا كريستوس زمهارو مثلا كبير حقو أنا يفلتوكم من عم استيزولو قن علم يوم الأم نسهم قنوا انتهي مزو قبرنا يلو زمحواتي بسم كريستوس كمزي قبرنا يلو تأمرت تأمرات كلنا قالوا قبرنا بسم كريستوس اتزحزن قن كريستوس سلقهم كزارب كله قن تايدا كريستوس أي فلتكمني كبير حقو عم استيلو يا سلازي كريستنا طعوم زخون نرأس خابز لك ناتك حساب ناتك أمنة أمينك ناتك مجد جيرك بزت تردأك بزت عامك بزت مسلك قالت تخور زي كونس باتز التصحفات كير كل خير كريستنا زعرفن حق أن يا سلام نزخون باتز تردأك زي كونس باتي مصحف تزبلو أخت كير كل خير زدا خمه ينسى بلوسات معال تخري زدلي سناي معال تخري زدلي لسانو كاب حماق نجر يحلو توهيل خنت صحف سناي معالت من تغري ابز مدرزن دحرالو سناي معالت من تغري ابز مسئ هيوت لسانو كاب حماق نجر يحلو يودق ديو يتنسى يدكم ديو يتنسى يأبس ديو يتنسى صحف كم زورو اتدم قدسن هياون نسبه زخونه من تخنصو نزي بتيور زعمنو بتمكرو جن زي قبرو سقا ود أملاح حقنيا إلو زكاتا بتمكرو جن زي قبرو نسها مستير بيتي كريستياني إلو زكاتا جن بتمكرو جن زي قبرو جن حاسوتي زي بزنا إيمانتي قال لذي أفتنساي كان حاسبو زلنا زمحواتي موت تسعر مخانو زلنا أي زمن دما ناي حاغوسن ناي مسغانان زمن بسچت زي بلو ناي حاغوسن ناي مسغانان زمن كم زخونن كخون كم زكبون እዚ ኩሉ ዝረኸብናዮ ሕድገትን ይቕሬታን ብምግባር ተሓጒስና ዘለና ሓጎስና ክርስቶስ ምእንታና ስለዝተሰውአ ስለዝኾነ እዚ ዘለናይስ ብጸጋ ኣምላኽ እየ ዘለኹ ምእንቲ ዝተሰውአለይ ምእንቲ ኣብ መስቀል ተሸንከረለይ ክርስቶስ ሳሉ እየ ብጸጋ እየ ዘለኹም ኢሉ ጳውሎስ ኣብ ገላትያ በቃ እዚ ዘለናዮ ብጸጋ ኣምላኽ እዩ ዘለናዮ ኣብ ክንዳይ ዝተሰውአለይን ህይወቱ ኣብ መስቀል ዝወፍየለይን ክርስቶስ ኣብ ክንዱ እየ ዘለኹ ወይ ከዓ ሳሉ እየ ዘለኹ ስለዝተባሃለ እዚ ዘለናዮ ይቕሬታ ዝኸተለ ሓድሽ ህይወት ዘለዎ ትንሳኤ ልቦና ዘለዎ ካብ ክፉእ ግብሪ ብምትንሳእ ካብ ጽሊ ናብ ፍቕሪ ብምምጻእ ካብ ናይ ዘለኣለማዊ ሞትን ጥፍኣትን እተሓሳስባን ናይ ዘለኣለማዊ ክብሪ ብምንባር ብልቦና ብትንሳኤ ልቦና ብዝተንሳኤ ህይወት እንነብረሉ ናብራ ክኸውን ይግብኦ እዚ ድማ ዝረኸብናዮ ትንሳኤ ስለ ዝኾነ ከምተን ቅዱሳናትን ስእቲ ወይ ከዓ ናይ ቅዱሳን ኣንስቲ ክርስቶስ ኣብዚ የለን ተንስኡ እዩ ስለዚህ እምነትና ከምቱ ይኮነትን ክርስቶስ ተንስኡ መይቱ ይተረፈን ንሞት ሲዒርዎ እዩ ሕጂ ሓይሉ ሞት ስልጣን ሞት ተብልዕለና የለን እንቶም ቦታትና ሙሉእ ዕድሚኦም ኣብ ትሕቲ ባርነት ናይ ዝነበሩ ከምኡ ይኩናን ህይወትና ዓና ሕጂ በረኸት ህይወትና ዓና ሕጂ ናብ ተመራናት ኢልና ንጽበየ ናብ ጎይታ ንኸደሉ እዩ ስለዚህ ክርስቶስ ዝመጽአ ህይወት ምእንቲ ክበዝሓልና እዩ ክርስቶስ መጽኡ ስለዚህ ክርስቶስ ተንስኡ ኢልና ንርእስና ንእውጆ ንሕዋትና ንኻልኦትን ድማ እንእውጆ እዩ ማለት
ህይወትና ከንቱ ከም ዘይኮነት እምነትና ከንቱ ከም ዘይኮነ ትንሳኤ ከንቱ ከም ዘይኮነ ምስክርና ሐዋርያት ከንቱ ከም ዘይኮነ እንእውጀሉን ኣብ ማዕድ ጎይታ ድማ እንካፈለሉን ተቀዳመይቲ ቤተክርስቲያን መንፈስ ቅዱስ ኣብ ዝወረዶ ናይ መጀመርያ ስብከት ኣብ ዝተሰብከሉ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 እቶም ሐዋርያት ፍቅድ 42 ከተንብቡ ከለኹም እንታይ ዝብል ነበረ እቶም ሐዋርያት ድማ በትምህርቲ ሐዋርያት ዲዳኬ ዝብል ጥንታዊ ቃል ተሪኢኹምዎ በትምህርቲ ሐዋርያት ለምን በህብረት ትምህርቲ ሐዋርያት እንተዘየልዩ ከየውስ ይዝፍጠር ዕግርግር ይዝፍጠር ኣብ ትምህርቲ ሐዋርያት ዝጸንዐ ሰላም ኣሎ ማለት እዩ ሶ በትምህርቲ ሐዋርያት በህብረት ኣብቲ ሕብረት ከእንጀራ መቁራስ እቲ እንጀራ መቁራስ ብጸሎት በሓደ ጸኒዖም ይነብሩ ስለዚህ ኣብዛ ናይ ሐዋርያት ቤተክርስቲያን ኣለኻ እንድሕር ኮይንካ just make sure ኣብ ትምህርቲ ሐዋርያት ኣለኻ ዶ እዚ ሕጂ ትምህሮ ዘለኻ ትምህርቲ ቀዳመይቲ ቤተክርስቲያን ብሙሉእ ትምህሮ ዝነበረት ሊንክ ግበር ትሬስ ባክ እንድሕር ተገይሩ ንድሕሪሲ እዚ ሕጂ ትገብሮ ዘለኻ እምነት ኣቦታት ከኣምንዎ ነይሮም እዚ ሕጂ ተኣምኖ ዘለኻ እምነት ንድሕሪት ተመሊስካ ትረኽቦ ዶ እዚ ሕጂ ሰበኽካዮ ስብከት ድሕሪት ተመሊስካ ኣቦታት ዝሰብክዎ ዝነበረ ስብከት ድዩ من زتلاخ خمن زتلاخ انت هاي زبل سبكت الصبخو سبكت ويكا تمرتي قا تقبل زلخ ندحريتي قا تملس دمور ندحري زخر كالو دمور نافت حق تقرب الله مالك يخو اذا امنتنا زي تمالي حواريات كريستوس انتايلو ابي يوحنس مرا شوعته تمرتيسي كافت زلاخن خبابو خاب سمايا مشيلو اوكي ناي كريستوس تمرتنا مريبو حواريات مريص نعوم نغيرو حواريات دما حوارياتكم اغلغلت انداشوم مخنياتو باولوس أبرو يمعرف شوعته امنت كان مسمع خان اغزابير قالي اوكي اغزابير قال اندحر كوينو حدث مسمع ذا امن زن باي ديفولت من انت سب كامن ناقوز لا اخسب كله له لذا كل اخو اندحر كوينو دما لا اخي يدل مالتي ስለዚህ ሐዋርያ እንዳተከ ሐዋርያ እንዳሸመ እዚ ትምህርት ዛባና በጽሕሎ ሶ ትሬስ ባክ ትገብሮ ከለኻ እዚ ትምህርት ዝሒዝና የዘለና ምርዳእን ኣብ ትምህርት ቤተክርስቲያን ነይሩ ዶይ ትምህርት ሐዋርያት ኣለካደ ስለ ሕብረት ናይ ጎይታ ስለ እንጀራ መቁራስ ክዛረብ ከለኻ እታ ቀዳሚት ቤተክርስቲያን ከም ትገብር ነይራ ሕግ ናይ ሐዋርያት ኣሎ እመቦ ብእሲ ዘባውስተ ቤተክርስቲያን ሓደ ሰብ ናብ ቤተክርስቲያን ዝኣተወ እንድሕር ኣሎስ ኣብ ጥሊት ዝበሃል ትምህርት ሐዋርያት ዘሎ መጽሓፍ ከም ኣይብለን ኣብ ጥሊት ዝበሃል ትምህርት ሐዋርያት ኣብ ተወዳሲ አንጅምር ከለና እንብሎ ማለት እዩ ኣብ ቤተክርስቲያን ዝኣተወ ሰብ ኣሎ እንድሕር ኮይኑ ይውጅ ብዜማ ኢና ከዓ ንብሎ ብዜማ ማለት ትምህርት ሐዋርያት ለና እንድሕሪና ኦኬ ትምህርት ሐዋርያት በህብረት ስርየት ሓዲያት ኣብ ዘለዎ ናብራ እንጀራ ብመቁራስ ብጸሎት በሓደ ይዝንበር ሓደ ሰብ ዝተርፍ የለን ያ ዲዘርቭ ዝኾና ኢና ኩልና ኣብ ስርየት ሓዲያት ዘለዎ ዘመን ስለ ዘለና ማለት ኦኬ ከም እንድሕር ኮይኑ ሓደ ሰብ ናብ ቅዳሴ ዝመጽእ ናብቲ ሊትሮጂ ዝመጽእ ናብቲ ቁርባን ዝመጽእ ናብቲ ናይ ቦታትና ናፍቲ ሰንተር ኣምልኾና ማለት ኣመንቲ ምዃንና ኣብ ማህሌት ክትራኸብ ትኽእል ኢኻ ጻዓዱ ማህሌት ከምዚ ኢሎም ቪድዮም ክቆልሑ ሪኢኹም ኣለኹም ኣብ ቅዳሴ ኣይፍቀዶምን ኣብ ማህሌት ግን ዋላ ኣትዮም ወረብ ሒዞም ከምዚ ገለ ክስታይ ሒዞም ክገብሩ ክእሉ እዮም መን ክልክሎም ደስታ ኢልዎም ፕሬይዝ ትጋ ደስ ብለና ኣትዮም ኣብኽርዩ እቲ ማህሌት ነቲ ወረብ ነቲ ገለ ክሪ ዋላ ሓደ ማንም ኣይክልክሎምን ክንመስግን ከለና ኣብ ቅዳሴ ግን ኣይፍቀዶምን ቅዳሴ ግን ኣመንቲ ጥራይ ሰንተር ኣምልኾና ስለ ዝኾነ ኣመንቲ ጥራይ ዝሳተፍዎ ኣብቶም ዝተሳተፉ ድማ ብሓደ ስጋ ወዲ ኣምላኽ ዝቆርብሉ ናይ ትምህርቲ ሓድነት ዘለዎ መቃናቶም ስለዚ ቦታት እንዳይሎም ሓደ ናብዚ ቤተክርስቲያን ዝኣተወ እንድሕር ኣሎ መጽሓፍቲ እንተዘይጸለየ መጽሓፍቲ ክሳብ ተነቢቦም ዝውድኡ ድማ እንተዘይተዓገሰ ቅዳሴ ክሳብ ዝውዳእ ዘይተዓገሰ እንድሕር ኣሎ ወይ ከዓ እንተዘይተዓጊሱ ኣብ መወዳእታ ድማ ካብቲ ስጋን ደመን ወዲ ኣምላኽ እንተዘይተቐቢሉ እንተዘይወሲዱ ሎክ ሐዋርያት እንታይ ኢሎም ኣቦታት እንታይ ኢሎም ሕጊ ቤተክርስቲያን ሕጊ እግዚአብሔር ኣፍሪሱ እሞ ካብ ቤተክርስቲያን ይሰጎ እዚ ሕጂ ዘሎ ኸና ኣይገብሮ ንኸውን እዚ ሕጂ ዘሎ ኸና ኣይገብሮ ንኸውን ኣነ ኣይገብሮ ንኸውን ግን ልቢ ዘለዎ ሰብ ኣእምሮ ዘለዎ ሰብ ሪዝን ኣውት ዝገብር ሰብ ኣሎ እንድሕር ኮይኑ ኣካይዶን ኩሉ ምክንያታዊ ክገብር ዝኽእል ሰብ እንድሕር ኣሎ ግን ቤተክርስቲያን ስቃይ በለትን ትነግረኩም ኣላ ማለት እዩ ከምኡ ዝገበረ ሰብ ኣሎ ቅዳሴ ቀዲሱ መጽሓፍቲ ሰሚዑ ገለ ገይሩ ቅዳሴ ወዲዩስ ግን ካብቲ ቁርባን ዘይቅበል ሰብ ኣሎ እዚ ሰብ ሕጊ እግዚአብሔር ስለ ዘፍረሰ ካብ ቤተክርስቲያን ይሰደድ ቤተክርስቲያን ዋይ እስማ ኣማሰነ ሕጊ እግዚአብሔር ሕጊ እግዚአብሔር ስለ ዘፍረሰ ሽዑ መን ይኹም ዝብል ገሊላ ሓታት እንተመጽኢኻ ኣቦታት እንታይ ኢሎም በከመ ነገርና ሐዋርያት በኣብ ጠሊሶም ሐዋርያት
ኣብ ትምህርቲ ሐዋርያት ኣብ ዝነገሩሉ ኣብ ጥሊስ ኣብ ዝበሃል መጽሓፍ ከም ዝተዛረቡና ከም ዝነገሩና በቃ ሕጊ እግዚአብሔር ኣፍሪስ ዘይቆርብ ሰብ ስለዚ ኣብ ቤተክርስትያን ይሰጎም ናይ ትንሣኤ ዘመን ክንሓስብ ከለና ከም ዝተንስአ ሰብ ስርየት ኃጢአት ከም ዝረኸበ ሰብ በትምህርቲ ሐዋርያት ጸኒዑ ኣብቲ ሓቀኛ ቤተክርስትያን ደው ኢሉ ስርየት ኃጢአት ኣብ ዝረኸቦ እንጀራ ምቁራስ ኣብ ዘለዎ ብጸሎት ኣብ ዝነበር ህይወት ይነብር ኣሎ ዶ የለኒ ሶ እግዚአብሔር ዲሲቭ አይግበር እግዚአብሔር አይጥበርን እዩ ማለት ሶ በዚ ቅዱስ ዝኾነ ምስጢር ዝምንባር እቲ ካልእ ድማ እቲ ዝወረደ መንፈስ ቅዱስ በቲ ዝወረደ መንፈስ ቅዱስ ቅዱስ ወይንካ ሕጉስ ኮይንካ ናይ ትንሣኤ ስብከት እንዳሰበኸካ ክርስቶስ ተንስኡ ኣብዚ የለን እንዳበልካ ዝንበር ህይወት እዩ ማለት ናይ ትንሣኤ ዘመን ክንሓስብ ከለና ዚና ንሓስብ ጸጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣባይና ኩሉኻትኩምን ይኹን ዘምሕዋተይ ኣምላኽን ተረዲእዎ ናይ ዝቕፅል ዘሎ ሰሙን ከኣንድሕር ኮይና ኣብዚ ናይ ሳዊ ህይወትን ብድሆታትን ትብል ክንቅፅል ኢና ንሳ ኣይንገድፋን ኢና ማለት እዩ ናይ መናእሰያት እቶም ናይ ወራዙት ኣገልግሎት ንሱ ኣይነቋርፆን ኢና ማለት እዩ ኣብዚ መፂና እቶም መናእሰያትና ደስ ዝበሎም ሓሳባት ዝህብሉን ንሕና ድማ እቲ ናይ ቤተክርስትያን ንሕና ዝተዓምናዮ ንሕና ዝተቐበልናዮ ንዕኦም ጋይድነስ እንህበሉ እንተኽኢልና ድማ እንሕግዘሉ ፐርሰናሊ ዝኾነ ኣድቫይዝ እንዳሃብና እንሕግዘሉ ኣገልግሎት ምእንቲ ክኸውን ኣምላኽ ተረዲእና ከምኡ ክንከውንና ኣብዚ ከዓ ብዙሓት መማህራን እውን ስለ ዘሎ ክሕግዙና ከዓ ሙሉእ ተስፋ ኣለኒ እሞ ጸጋ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣባኹም ብዙሕ ይኹን ዘምሓተይ ብስናይ ዝኾነ ዘመን ትንሣኤ ይግበረልና ተባረኹ ዘምሓተይ ጸጋ ብዝሓልኩም ካብ ሕጂ እንድሓር ክትድዩ ብትኽእሉ ኢኹም ወይ ምስ ትንሣኤ ተተሓሒዙ ሓሳብ ትህቡና ወይ ምናልባት ሕቶ እንድሕር ኣለኩም ከዓ ትሓቱና ክትድዩ ብትኽእሉ ኢኹም ጸጋ ብዝሓልኩም ዘምሓተይ ተባረኹ ኦኬ ቃለይ ብርኽቲ ሰላም ደውዒልኪ ሎሚ ትምህርተን ወሓቢልና ይመስለኒ ሰላም ኮና ከመይ ውዒልኩም ሰናይ ሰላም ደውዒልኪ ሰናይ እግዚአብሔር ይመስገን ንጥዑም ነይሩ ኣይነውሐን ጸጋ ኣምላኽ ይብዛሓልኩም ኣቦና አሜን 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 ስለ ትንሣኤ እንታይ ትብሉና እንታይ ሓሳብ ኣለኪ ትንሣኤ ያ ቀዳሞት ሰበኽቲ ኣንስቲ እየን ትፈልጡ ኢኹምሽ ዶ ኣንስቲ እወ ዘና ኢሎ መንስቲ ከመይ ኢኹም እወ ደሓኒና ኦኬ ያ ኣብቲ ናይ ቆለሴ እንዳገለጽኩም ሲ እቲ ዝትንስእ ዝሞተ እዩ ዝትንስእ ሕጂ ምስ ክርስቶስ ዝሞተ እዩ ዝትንስእ ማለት እዩ ሕጂ እቲ ዝሞተ ክበሃል ከሎ ከዓ እቲ ብኣዳም ዝወረስናዮ እቲ ድኹም ባህሪ ይኹን እቲ ንሓጢኣት ዝገዝእ መንነት ኣረጊት ሰብነትና ንሱ እዩ ዝመውት ማለት እዩ ሕጂ ንሱ ሞይቱስ ከምቲ ኣብ ዮሃንስ 12 ድዩ 24 ሲ ይብለና ምሽ ፍረ ስርናይሲ ኣብ ምድሪ ወዲቓ እንተ ዘይሞተትሲ በይና እያ ትነብር እንተ ሞይታ ግና ብዙሕ ፍረ ከም ትፈርስ ብሓቂ ይብለኩም ኣለኹ ይብለና እዩ ጎይታ ማለት እዩ ሕጂ ንሕና እውን ካብቲ ምድራዊ ካብቲ ንሓጢኣት ዝገዝእ ካብቲ ፍትወት ንገዛእ ርእስና እንተ ዘይሞይትና ነቲ ሰማያዊ ዝኾነ ነገር ክንለብሰስ ኣይንኽእልን ኢና ሕጂ ንሱስ ክንቀትሎ ክንቀብሮ ኣለና ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ ነቲ ዝተንስአ ነገር ከዓ ሓረር ክንብል ኣለና ትንሣኤ ኩሉ ግዜ ናይ እምሮ ለውጥን ክትሕደስ ሮሜ 12 ከመይ ዝብለና ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዚ ዓለም እዚኣይቱም ሰልዋ ምሽ ይብለና እዩ ኩሉ ግዜ ነዚ ዓለም እዚ ክንመስል ዘይኮና ናይ ብሓቂ ዝሞተ ሰብ ምስኡ ሓቢሩ ዝተንስአ ነዚ ዓለም እዚኣ ዘይኮነ ዝመስላ ነቲ ሰማያዊ ነገር ዝመስል ማለት እዩ ሕጂ ህይወትኩም ሲ ኣብኡ ተሰዊራ ኣላ ምሽ ይብለና እዩ እቲ ዝተንስአ ሰብ ኩሉ ግዜ ህይወቱ ውሕስቲ እያ ማለት እዩ ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ እንተላ ዝኾነ ነገር ክትንክፈካ ይኽእልን እዩ ማለት እዩ ሕጂ ክርስቶስ ህይወትና እዩ ብዘይ ብኡ ከዓ ትንሣኤ የለን ማለት እዩ ምስ ክርስቶስ ከይሞትካ ክትንሣኤ ትኽእልን ኢኻ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምሳኻ እንተዘየሎ ኣብ ህይወትካ እንተዘይግዚእኻዮ ንስኻ ኣይትትንስእን ኢኻ ንሕና እቲ ሕጂ ብመንፈስ ዝጀመርናዮ እቲ ሕጂ ዝጀመርናዮ ትንሣኤ ሲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክግሃድ ከሎ ከዓ
نحنا ونمسؤ بخبر خنقهادينا مالتكم يزبلنا مصحف قدس التنسائق أشعي تفز أم تنسائق أشعي تقول لنا عجي تنسائق بهال كله نتي مننتنا مغياريو كابتي ولد موت زنورنا يسموت نيرنا بقيت أخذ تنسائق رقيمنا تلويتنا التي كافت مدراو نجارات زي ربح نجار نعو هيوت كافت هيوت مسوات إناسي نت سمايو نقدس الناس خون نصدق زخون هيوت سيت تلويتنا أنا حجي مس كريستوس لازمتنا دما هيوتنا وحسيو مسخعة علنا أنا التي تماي ربنا تباركنا آمين تبارك عليك دسيس أجاوز حالكي أبزا الإلكاس نعسي رومي مرافع سرت وقلتن بارك الساعواتين سجاهم هياون كدسنا أملاح بحزب بالمسوات جيكم تقربوا بمحرة أملاح محسنكم اللغيلو حجينة السجاهم سي هياون كدسن أملاح كا بحزب بالمسوات حجي مسوات دحريلو أب قراسي مراف سلسة تجريس خمزلو مويتكم يخم سلازي هيواتكم أب كريستوس تسوير الله بسماء أب كريستوس تسوير الله سلازي إذا بسماء زبالة نجر زلو نسوت رايح يسويلو حجي سجاهم ميتكم يخم من دحريلو سي أب زنتايز بزلو نت سجاهم كابتا أرجيت التحساس بها كابتا أرجيتم ودقون زخانة نيتشر كاب ووسي خمسي انتايز بزلو هياون أملاخ بحزب بالمسوات جيد متقربو بمحرة أملاخ محسنكم على خل منكم على خيلو حجي كم زك قالت بلنا صنحتك مسواتي زبال اندحر مويتي او يسقاخا قدسنا املاخ بحزب بالمسوات كيف تقرب تللها اوكي بقى نسقاخا قتلو كاب اننت كاموت كابت زي تلاقى حسبك كابت زي قدفك حماق زغونه بهري كاب امو تقدم كاب سقا زلو فتوات كاب سقا زلو لاست برايد كاب زيوم تلاقى قدم بقى نزقتلو معناته مس كريستوس ما يتكم تنسيهم من دحر كينكمس لبخم ابتي اب كريستوس زلا اب سماين زلا نجر حسو ويلو سلازل قدس باولوس زي بروخ حواريا زي قدس حواريا اب كريستوس معرف سلسته مالتي ስለዚህ ስጋ አንተ ዘይመይቱ መስዋዕት ኮይና አይቀርም ስጋ አንተ ዘይመይቱ በዚህ ስጋ ዘቢልካ ተቆርበት ትخل ህያው መስዋዕት የለም በዚህ ስጋ ዘቢልካ ተቆርበት ትخل እግዚአብሔር ዘሕጉስ አገልግሎት የለም እዚህ ስጋ ዚ ተዓረጊት ማንነት እንተ ዘይመይቱ ማለት ኦኬ ቅድስና አምላክ በሐዘብ بالመስዋዕት ገርኩም ከተቀርቡ በመህረት አምላክ መህደኩም አለሁ እዚ ማለት እትና ያምሮ መንፈሳዊ አገልግሎትኩም እዩ نعمرو خمن في سوا أገልግሎትካ በዚህ ስጋ ዘያቢልካ አኻቶም ነው በዚህ ስጋ ዘያቢልካ አኻት ግለጽ አብቅድማ አምላክ ቅዱስ አበር ዘይብሉ አምልኾ ንደኻ እንዳረዳኻ ያዕቆብ ምሽኮም ኢለናሉ ስለዚህ ነቲ ደኻ ምርህራህ ዝበሃል ካብ ስስዕ ወጻኢ ዘሎ ስስዕ ቀቲልካ ንኻልኦት ብምሕላይ ንኻልኦት ብምሕቃፍ ንኻልኦት ብምፍቃድ ዝግለጽ ትናይ አእምሮኻ ዝተሓደሰ በዚህ ደጋው ዝኾነ ስርዓት ጌርካ አኻት ገልጾ ምሽዶ ንክርስቶስ ኣብዚ ምድሪ እትወክሎ نتا بيتكسان توكلا نتصقى بكنتو بزي مقبال متعاي تأملاخ التخوص بزي السبقو خلقوي بزي زمسوة إيدكا بزي سناي الزارب لسماعتو برخة تخون بزي التحدث من الناس سلازي زيكو موت انتخيلو تراي سو انتاي يزي خبال كل دما نتسناين بازبلن ملو فقار أملاخ انتاي مخانا من تخط مرمرسي بمحداث حسب مدلوات امبر نزع الامزيا اي تمثلو وايلو سو بمحداث حسابه زي تلوت سب نعلم يمسلا تقدسن بحذب بالمسوعتي من انت قرب بالتحساس وز تلوت سبك there you go نعلم يمسلا تملس حدي سو قدسن سناين زخونه مسوعت تقرب تدليخا بقى قدم تموت مسوعتي زبحال انت ميتكاي ስለዚህ بتحساس بخا خابز مدراو ነገር زي كترف كتحسب كتقير كلها تلوت كلها شعو قدسن سناين بحذب بالمسواتي ابا املاك تقرب تخيلها اذا الماتي منفساوي اغلبتنا يا امرنا زخنا منفساوي اغلبتنا معناتيو قالي برختي صقاب زحلكي تبارخي